السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أعوذ بالله من الشيطان الرجيم. وقطعناهم في الأرض أمما منهم الصالحون ومنهم دون ذلك وبلوناهم بالحسنات والسيئات لعلهم يرجعون. فخلف من بعدهم خلف ورثوا الكتاب يأخذون عرض هذا الأدنى ويقولون سيغفر لنا وإن يأتهم عرض مثله يأخذوه ألم يؤخذ عليهم ميثاق الكتاب ألا يقولوا على الله إلا الحق ودرسوا ما فيه والدار الآخرة خير للذين يتقون أفلا تعقلون والذين يمسكون بالكتاب وأقاموا الصلاة إنا لا نضيع أجر المصلحين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میارجلیں بلوچ راج ءِ مڑاداریں بچاں، مہروان ءُ سنگینیں مات ءُ گہاراں۔ نوں فرمان کن کہ بنی اسرائیلیانی رندا حال اے بو کہ وقطعناهم في الأرض أمما، زمین ءِ سرا تالان بوتنت مزنیں راج ءُ قومی ءِ رنگ ءُ ڈنگا، دراتاں پہ کش ءُ گوراں۔ ایوکا مصر ءُ قدس ءُ اے علاقہ نہ، ہر جا ہر جا شنگ ءُ شانگ بوتنت۔ ءُ اے پیم آیانی وتی جندئے حالت ءُ عادت بوت کہ منهم الصالحون ومنهم دون ذلك، کہ لہتے نیک ءُ صالحیں مردم اتنت ءُ لہتے انچیں پدیمیں، لہتے غازی ءُ لہتے شیکن شیر، لہتے عابد ءُ لہتے وتا عابد عبادت گزار پیش داروک۔ پدا فرمان کن کہ بلوناهم بالحسنات والسيئات، آ کہ نیکوکار اتنت ءُ نیک کردیں مردم اتنت، آیاں اللہ ءِ حکمانی سرا روگ شروع۔ ہر کجا کہ شتاں ہمودا اللہ ءِ فرمانانی مطابق زندش گوازینت ءُ ہمے چیز ءِ پیش داروک ات۔ ءُ آ کہ نیکیں مردم نہ اتاں، آ ہر کجا کہ شتاں، ہما آپ ءُ ہاک ءِ تہا وترا ہورش جت ءُ چہ ہمودا چوشگش بنگیج۔ فرمان کہ پدا ایشی علاوہ بلوناهم بالحسنات، وشیں وقت ہم ما آیانی سر آ، وشنودی، لوگ ءُ جاہ ءُ چک ءُ اولاد، صحت ءُ سلامتی، وشیں وردن ءُ روزی، نام ءُ توار، اے ہم آیانی سر ما دروازگاں پچ کو۔ والسيئات، سکی ہم ما آیانی سرا دیم the, مشکل، پریشانی، ادا اودا، اے ہم آیانی سرا آتاں۔ بلے اے درا چیا؟ لعلهم يرجعون، اے درا پہ اے خاطر اتاں کہ اللہ ءِ گورا بر پتر، اللہ ءِ شکر گزار ببنت کہ اللہ رب العزت ءَ انکسیں فضل ءُ کرم کرتا آیانی سرا، وتی گنجیں نعمتانی در ءُ دروازگ اللہ ءَ پر آیاں پچ کرتگ۔ اے وَ بوت ءُ ہمے پیم گوست ءُ شتاں، بلے آدگہ اے قومانی کہ ہر کجا ہر کجا شنگ ءُ شانگ بوتا، ایشانی رندپدیاں چی کو؟ ایشانی پشتپدے مردمان ءُ ایشانی نسل ءِ ایدگہ مردم کہ چہ ایشان ءُ رند اہتاں، ایشانی کار چارگی لوٹ۔ فخلف من بعدهم خلف ورثوا الكتاب، ایشانی پشتپد انچیں لہتے مردم بوتنت کہ ہما بوتنت اے کتاب ءِ، اے تورات ءِ ءُ اللہ ءِ اے دگہ صحیفہ ءُ نازل کرتگیں فرمانانی پشت ءُ واجہ۔ مثلاً، ہم تورات ءِ ءُ ہم زبور ءِ۔ ءُ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ سرا دگہ صحیفہ کہ اہتتنت، آیانی اے درا ہمشانی بزاں بوتن پشت واجہ۔ نو کتاب ہمشانی رحم و کرم سرا یلہ ایں۔ اشان چونکو رندیاں، یأخذون عرض هذا الأدنى، پہ ہمے کتابا دنیائی نفع کشگ۔ عام قسمہ قسم پہ یا جاگہ جاگہ اللہ حکمانا در کنگ و جاگہ جاگہ آیانا پروشگ، جاگہ جاگہ آیانا دگہ معنی دیگ۔ ہمے پیما اللہ حکمان و اللہ کتابانا وتی رزق و روزی ذریعہ کنگ، آیانی پروشگ شکلا۔ آیانی حکمانا پروشگ و آیانا پدا چہ مردماں زر و مالی گرگ۔ ای رندیانی یک عادتی و ای بو کہ اللہ کلامش مٹ و بدل کرت و نانش وارت چہ ہمشی پشتا۔ و فرمانے کہ ایوکا اے نہ ات، ایوکا اے نہ ات کہ چہ اے راہا ایشاں ناجائز و ناشریں حرامیں ورد و روزی پہ وتا درگہت و وتی لاپانا زنڈ کنان کو۔ فرمان کن، وَإِن يَأْتِهِمْ عَرَضٌ مِثْلُهُ يَأْخُذُوهُ۔ بغیر چہ کتاب حکمانی مٹ و بدل کنگا، چہ دگہ جاہی، دگہ پیمے ہم اگر حرامیں وردنی روزی چیزی آئینی دیما پکپتیں، پرواہش نہ داشت، آرا ہم زرتش و جتش وتی بٹنگاں۔ ای بوت ای قوم رندی مردمانی حال۔ آئی تو بل کہ رسول پیغمبران ہر چکر پریشان کرگ۔ رندا وتی جندے باری اش کہ آتا کہ مثلاً اگر درمیان یک پیغمبری تا دومی پیغمبری تشریف آوری، اشان تنی دورانیہ یا اللہ دین و کلام و کتاب تمام انانا ایسر تناسر وتی وڑا درکا۔ فرمان کہ أَلَمْ يُؤْخَذْ عَلَيْهِمْ مِيثَاقُ الْكِتَابِ، زنا ایشان اللہ وتی کرتگیں وعدہ و قول ہنچو زوت بیحال کرتن، زنا اللہ چہ ایشان اے قول نہ گپتت، اے وعدہ نہ گپتت اللہ رب العزت چہ ایشان کہ أَلَّا يَقُولُوا عَلَى اللَّهِ إِلَّا الْحَقَّ، کہ اللہ بابت ناحقی خبر مکنن۔ اے کتابانی تہ گنشان اے چیز عہد و قول نبوتا زانا۔ اے یک گپے۔ وَدَرَسُوا مَا فِيهِ، و چی کہ اللہ کلام و کتابانا ما ہما چیز بوانن تو مردمان بوانینن، مردمان ہما حکمان پیش بدارن، خدا چوش نوش۔ شما لوٹت کہ مثلاً شراب حلال ببی، شما لوٹت کہ دگہ کجام یک قسم ناشر و ناجائزیں کارے بکنے تو شما را خدا جست مکن۔ و اللہ گوشی انا، گڑا شما مردمان ہما ہبر بوانینے تو ہما ہبر گوش بدار کہ نہ بابا، ادا تو ای چیزا کہ گوشے خدا نہ منی۔ اللہ حکم اے نہ۔ ای چیزے چہ ایشاں وعدہ گرگ بوتت کہ اللہ بابت ناشریں خبر نہ کنن، دروگ نہ بندن تو اللہ طرفا نسبت نہ کنن۔ و دومی وانن تو وانینت اللہ کلام و کتاب۔ و آیان ای کتابانی تہا ای چیز ہم گوشگ بوتگ کہ والدار الآخرة خیر للذین یتقون، آ کسی کہ تقوی زندگی زوریت، اے دنیا تہا وتا اللہ فرمان و حکمانی فرمان بر کن، اے گوشگ بوتگ کتاب تہا کہ والدار الآخرة خیر، آخرت ہنکین و آخرت زندگی و آخرت جاگہ شرترین جاگہے۔ دنیا ء سرا لچگ و دنیا ء سرا وتا دور دیگ و دنیا ء وتی زندے مقصد کنگ ہچ جاگہ اللہ ء کلام و کتابانی تہا نیست۔ نہ تورات ء تہا و نہ انجیل ء تہا و نہ اے چمروکیں کلام اللہ ء۔ تمام انت، والدار الآخرة خیر للذین یتقون۔ آخرت زندگی شرتر انت پہ ہما انساناں کہ تقوی راہ روکاں۔ نو فرمانی کہ افلا تعقلون، شمے عقل و ہوش انگہ نہ، انگہ شما سرپد نہ بے کہ حق و حقیقت چی، باوجود ایشی کہ شما کرتا دگر و اللہ کلام تہا شمے تمام نزوری و شمے عیب پدر کنگ بوتگ و پرچہ پدر کنگ بوتگ کہ اللہ لوٹی کہ شما راہ راستہ بیائے، چہ جہنم راہ یلہ کنے بیائے پر سعادت و وش نصیبی راہ۔ بلے پدا ہم فرمان کہ والذین یمسکون بالکتاب والذین یمسکون بالکتاب واقاموا الصلاة انا لا نضیع اجر المصلحین۔ ہر کبھی بھی ہوئے۔ آ کسان کہ اللہ ءِ کلام ءَ محکم گرنت و دارنت پہ علم و پہ عمل و پہ ایمان، و اقاموا الصلاة، نمازانی پائبندی ءَ کننت، ہر یک نمازی ءَ را یک وقتی داتا اللہ، ہر یک نمازی ءَ را اللہ ءَ یک وقتی داتا، ہما وقت ءِ تہا ہما نماز ءَ بوان۔ و کجام یک امتی ءِ اگر خبر بباں، آیانی وتی جاگہ، امت محمد صلی اللہ علیہ وسلم ءِ واسطہ نمازانی وقت پنچ انت۔ و ہما پنچینانی تہا ہر یکے ءَ را وقتی گیشینگ و دئیگ بوتا، ہما وقت ءِ تہا بوانے۔ چہ وقت ءَ پیسر ہم آ نماز قبول نہ بی، چہ وقت ءَ رد ہم اللہ پاک آ نماز قبول نہ کن۔ ہمے پیم آ دگہ امتانی حال بوت۔ فرمان کن، مستاگی و بشارت پہ برتر روکاں۔ چقدر مہربان انت اللہ ءِ ذات پہ ہر کسا۔ انا لا نضیع اجر المصلحین۔ فرمان کن کہ آ مردم کہ خیر کاریں مردماں، صلاح کاریں مردماں، آیانی اجر و مز گار نہ بی۔ آئی اجر و مز من اللہ تاوان نہ کناں۔ آئی کرتگین مز پر آئی ایرے۔ ہر وقت و فرصتے کہ بیت، یہودی، نصرانی، مجوسی، مسلمان، اے دگہ، آ دگہ ہزار فرقہ پہ نام ہر یکے پہ عمل و ایمان، ہر کس کہ قیامت ءَ کیت انت، ہما کہ گوں اللہ و اللہ ءِ کلام و فرمان ءَ نزیک بوتا، گڑا اجر و مز و اللہ ءِ رضا ہما رس۔ ہر کہ پہ وتی نام ءَ جنت ءَ نہ رو، پہ وتی ایمان و ایمان ءِ مطابق عملاں جنت ءَ۔ تو اے حال بودت یہودیانی کہ آیاں وتی زند ءِ روچانی تہا اے راہ و رہبند زرتت۔ و نتیجہ چی؟ ہر یک پیغمبری ءِ دور ءَ اللہ ءِ لعنت، عذاب، اللہ ءِ گرفتاری۔ اگر کسی کہ اللہ ءِ کلام ءِ ہستی و موجودگی ءَ دگہ راہ و رہبنداں کہ رود، یاد بداریت کہ آئی نتیجہ ہم ہما بی کہ اے پیمیں راج و قومانی بوتا۔ پمشا اللہ ءِ کلام نازل بوتگاں پہ ایمان و عمل و وانگ و وانینگ و دیما برگا۔ کسے کہ اے بابت ءَ کوتاہی کن، آ دیما نہ رو۔ اللہ رب العزت گوں ہمے دانکاں مئے و شمئے اے دیوان ءَ وتی بارگاہ قبول کنات و کمی و کوتاہیاں درگوز کنات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله.